زاناں کہ تنگ انت زامران، بیستمی بہر، نبشتہ کار اسلم تگرانی۔ مین کورا دو زمباد مین گپتگ ات۔ کورا باز آپ مان نہ ات۔ مئے ہمراہ شش و پنچ ءَ کپتگ اتنت۔ من ایر کپت و آپ ءَ چارت و شے احمد ءَ رانندہ سر سوج کتنت کہ سڑک ءِ جہلی سنٹا ایر کپیت کہ آپ دو جاہ ءَ بہر انت۔ بلے آپ باز ات، ما جل ءُ مجل بوتیں۔ آپ ءَ گونکی بازیں پتارے گون ات۔ ہمدا من ءَ واجہ نوازان ءِ شعرے گیر اتک۔ بلانٹ ءِ سبزیں گونک، شنزات ءِ شنز مہلبیں، ریکوئی رنگیں مچکدگ، شاہی کہورانی کپوت، ڈمبک گوں کرگیناں وڑیں، ڈولیں چراگجاہاں بناپ، گرداک ءِ موسم دلبریں، شیتاپ ءِ سہبانی سمین، گوڑے تلاہیں نیم روچ، بزپیش ءِ بیگاہی شمال، کوش بینگیں کہن ءِ سرے، سوراپ ءِ گیابان سرمگیں، جاڑین ءِ شررنگیں ہبیل، تپتاپ منی براہندگ ءِ گوں گولواں گولو جناں، زیردان ءِ زیرک شیرکنیں، ڈاکی کلونٹ تامیں کنر، داز کونریں سیمسورے ءِ، ناکو ءِ ڈکان ءِ ڈگار، شہزادگانی یاتگار۔ آسکانی چب گوں بزگلاں، مئے کوچگ ءِ کوہی بلوچ، شاہو ہبدین و کروچ، سوریں گر ءِ ژندیں نوان، تلیں زراگدان چکل ءِ، جہکان ءِ چمگ شیشگیں، کانیب کمبی کلگ ءِ، مین ءِ ندارگ جنتیں، دوستانی باگیں کل در، کوہیں کلات ءِ ہامری، سیدانی سبزیں ناگیاں، بچ پہ زمین ءِ یاگیاں، جید و دلانی دور جاہ، ملیں مزار بیمانی راہ، دربند منی شہزادگ ءِ، تراتی و تلیں تاپلو، ریہانی ڈن پشت ءِ مسیت، درنگ ءِ بن ءِ ساہگ بزیں، زنداگر ءِ کمبر یلہیں، ڈوکوئی میریں دادشاہ، امل مزاریں مچہ ءِ، بالاچ مزن نامیں دز ءِ، رامین و ریحان و مرید، میر ہیبتان جاڑو نریں، بیبگر و میران ہمبریں، گوہرام و چاکر مہتریں، براتانی کوپگ اسپریں، لالیں گوہارانی مراد، میریں پتانی اوست نریں، ماتانی لاڑک گوہریں، باریں کئی دیناں شتنت۔ زیردان ءِ آپاں اعظم نور ءِ زہیر گون اتنت۔ اعظم نور بلوچی زبان ءِ ورنائیں شاعرے۔ ہون سنجیں بہار آئی ءِ کتاب ءِ نام انت۔ مین کور ءِ آپ جہلی کورانی آپ ات کہ زوت ہوشامی رچان ات و ما جہلی نیمگ ءَ چہ گوستیں۔ نگن شان کوہبن ءِ کوہنیں ادیرہ اتنت کہ اے ادیرہ زمین ءَ ایر بکتگ اتنت و شکش کپگیگ اتنت۔ کور ءِ برزادی ءَ بازیں کلگ میتگ مان ات کہ چہ آیاں یکے کمبی کلگ ات کہ ایشی ءِ سربرا سیٹھ نور محمد ءِ کوہنیں کل انت۔ کور ءِ برزادی ءَ بازیں کلگے میتگے مان ات کہ چہ آیاں یکے کمبی کلگ ات کہ ایشی ءِ سربرا سیٹھ نور محمد ءِ کوہنیں کل انت کہ عہد و زمانگاں پژم بیپار ءِ مستریں سیٹھ بوتگ۔ کاروان ءَ ایشی ءِ کلانی دپ ءَ جاہ نہ بوتگ، پدا چدا چہ لڈ و بارے کتگ و نوانو ءَ شتگ و انوں کراچی ءَ جاہمنند۔ کمبی کلگ باز سربر کور دو بنت۔ یک کورے ءِ سرا بیگل کلگ انت۔ اے کلگ پمیشا اے نام ءَ گوں بندوک انت کہ ایشی ءِ واہند اے کلگ ءِ نازاکیں مزاتیاں گوں چمگ ءَ پہ یک پسے ءِ بدل ءَ مٹ کنت۔ اے کلگ ءَ تاں روچے مروچی امب و زیتون و انار، لیمبو و ترنج مان انت کہ دو چم چست کن و بچار۔ اے کلگ سک زیبناک و ڈولدار انت۔ انچو گوشنت، اے کلگ سلیمان ءِ پت مراد ءَ آباد کتگ۔ آ چہ بنیاد ءَ سمالانی ٹک ءِ مردمے، نال و گریشگ ءِ نندوکے بیتگ، بلے سانگ ءَ ادا آورتگ۔ پیرتنک ءِ سر پرچنان کور انت۔ پرچنان کلگ ہم بے دروریں کلگے۔ اے کلگ حاجی واحد بخش ءِ پت و پیرکانی انت۔ ہمدا جاہے است گوشنت بے دروازگ، پمیشکا چو دروازگ ءِ وڑا تنک انت و برز انت، بلے نوں جالگی روڈ ءَ گوں برگ و لپاشگ بیتگ۔ اے ہما تنک بیتگ کہ ہر اشترانی باراں ایرگیجگ لوٹتگ، بلے مرے زمانگ ءَ ٹینکر گوں ڈیزلاں گوستگ انت۔ پدا ماتبند و برزیں حصار اتنت۔ برزیں حصار ہداداد آزاد ءِ کتابے ءِ نام انت۔ اے کتاب ءِ تہا زامران ءِ شاعرانی لہتے شعر نزآرگ بوتگ انت۔ ہداداد آزاد نبشتہ کاریں عبداللہ شوہاز ءِ پیرک انت۔ چہ بن ءَ میتاپ ءِ نندوکیں مردمے۔ واجہ ہداداد آزاد اولی مردم انت کہ آئی ءَ بلیدہ و زامران ءِ کلاسیکل شاعرانی لہتے شعر کتابی دروشم ءَ دیما آورتگ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔